تڪرار هاء تڪرار. پوء آخر تنهنجو مون ۾ ڪهڙو ڪم آهي جو تون مون سان ملڻ ٿي چاهين؟ جيڪڏهن توکي ڪم ڄاڻڻو آهي نه ته توکي مون سان سامهون ملڻو پوندو. سامهون ملڻو پوندو؟ ٺيڪ آهي ٻڌاء مون کي ڪڏهن ۽ ڪٿي ملندين؟ رات جو، پر اڌ رات جو، ادا جي اوطاق جي جيڪا مٿين گهٽي آهي نه ان وٽ. مون سان مٿان 24 ڪلاڪ نظر رکجي. هو ڪاڏي وڃي ٿو، ڪنهن سان ملي ٿو، ڪهڙي ٺڪاڻي تي آ ۽ هو ڪاٿي زندگي گذاري ٿو. اها ڳالهه، اها رپورٽ مون کي ٻن ٽن ڏينهن ۾ کپي. مان ڄاڻيان ٿو ته چاچا بهاول ڪن جو ڪچو ناهي. دشمن مون خلاف ان جا ڪن ڀريندا هوندا، پر هو انهن جي ڳالهه تي ڪڏهن به اعتبار نه ڪري. اهڙي ڪا به ڳالهه ٿي نه ته مان توهان سان صلاح ضرور ڪندس. ليمي کي موڪليو اٿم هڪ ظالم مان ظالم شخص کي وٺي اچڻ جي لاء، جيڪو پاڻي گهٽ پر ماڻهن جو رت وڌيڪ پيئندو آهي. سائين ايڏا ظلم نه ڪيو، ڪجهه خدا جو خوف به پنهنجي دل ۾ رکو. تنهنجي پيء جو قاتل نواب خان آهي. لالا جيڪڏهن تون ان ڳالهه کي سمجهين ها نه ته قاتل جي ڪڇ ۾ ويهي تون پنهنجي پيء جا ختما نه بخشرائين ها. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.